پیغام تے تو اس تے سربند کپے زبیر صاحب تینا غم تے تو اس تے سربند کپے یا خوشی تے تو تینے پابند کپے ضرورت کے افق نے سنگار سینا نگے سو تے وارا کی سرند کپے مون عرض کریں ای دوزی تی بسٹ نہ دوزاٹ استی ای دوزی تی بسٹ نہ دوزاٹ استی کھنا دوز ایوٹ اصل رند کپے باز دن نکار مونا ایلو البما کم ارے چاپا تیٹ استقبال کے رہے براوی شہر پارو کا شہزادہ ریڈیو ٹیلی ویزن کیسر نہ دنیا جوانو پی نس کٹانی ارا کے کھنا جندنا اس خواہی افنکار مرے شاعری نہ پیڑا اندا سنگتون ایم گام مرسا بسٹک ایلو ایرٹمی کو دا پاو کنن تو اسے پین میرے بانو سنگت داس ساڑی مس نانا دن کے محبوب ساگر جنرل منیجر اندا وڈ پروڈیسر سالے صابر زہریم نن تو تولو کی تو چا پاتے استقبال کے رہی نمامو نبرک ایسا جان بخیرت پانے تول بخیرت رسمن کل سنگت آتے ہیں استاد نام عرفنگی نما استاد نپن استاد کنا محترم استاد عبدالنبید ساگر صاحب نما استاد تو حمید ساگر صاحب براوی تی ارا شہر پارو کنو میں پسند دی دون کی چنکی ان کنا استاد آجی خان شو کر سکتا اس کنا استاد آجی خان کنے پسند دی چھوٹا آجی خان اندہ وجم جی بالکل چھوٹا آجی خان اپنٹ مشہور ہو باز منت وارن تو گچے نو شہر سنو کے عیسیٰ جان کرو کا اصل فل پک دنیا نا طوفان کیا عشق کرو کا اصل فل پک دنیا نا طوفان کیا پرواہ افق کنے اصل کسے نا شہانا دھیان عشق کرو کا اصل فل پک دنیا نا طوفان کیا عشق کرو کا اصل فل پک دنیا نا طوفان کیا پرواہ افق کنے اصل کسے نا شغانا تیان عشق کرو کا اصل خل پک دنیا نا طوفانا تیان دنیا نا طوفانا تیان دنیا نن ہم جیتا میں فرون نن ہم جیتا میں فرون ظلم و ستم کے اخس دنیا نن ہم جیتا میں فرون کلے پانی ظالم کشنگر کلے خن شانتی رون کلے پانی ظالم کشنگر کلے خن شانتی رون میرے تینا زندہ تی خون داسا سے زبانا کیان میرے تینا زندہ تی خون داسا سے زبانا کیان پرواہ افق کنے اصل کسے نا شغانا تیان عشق کرو کا اصل خل پک دنیا نا طوفانا تیان دنیا نا طوفانا تیان قسم ہی
ظالم دنیا پر انجانا کن پروا افق کینی اصل کسینا شغانا تیان عشق کرو کا اصل خلپک دنیا نا توفانا تیان دنیا نا توفانا تیان جگر موش اس بر باٹھی پاوے ارمانا کیان کیک جگر جوش اس بر باٹھی پاوے ارمانا کیان پروا افق کینی اصل کسینا شغانا تیان عشق کرو کا اصل خلپک دنیا نا توفانا تیان دنیا نا توفانا